ای کسوت زیبایی برکامت چالاکت، زیبان توانت دید ایلا نظر پاکت. گر منزلتی دارم بر خاک درت میرم، باشد که گذر باشد یک روز بران خاکت. دانم که سرم روزی در پای تو خواهد شد، هم در تو گریزندم دست من و فتراکت. این چشم خیرت حیران در منظر مطبوعت، وی دست نظر کوتا از دامن ادراکت. گفتم که نیاویزم با مار سر زلفت، بیچارہ فرو ماندم پیش لب ضحاکت. ماروی بپوشاند خورشید خجل ماند، گر پر تو یہ روی افتد بر تاروں میں افلاکت. گرزاں کے بھی بخشائی فضل است بر اصحابت، گرزاں کے بھی بخشائی فضل است بر اصحابت. ورزاں کے بھی سوزانی حکم است بر املاکت. خونے ہمیں گر ریزی از کس نبود بیمت، جرمیں ہمیں گر بخشی از کس نبود باکت. چندان کے جفا خواہی چندان کے جفا خواہی می کن، چندان کے جفا خواہی می کن کہ نمی گردد غم گرد دل سعدی با یاد طرب ناکت. یہ تھی سعدی کی غزل. اپنے الفاظ کے لیے، اور اس کو سہل ممتنع کہا جاتا ہے، بہت آسان سہل انداز میں، لیکن الفاظ کا جو چناؤ ہے، الفاظ کا جو انتخاب ہے، ایک ایک لفظ اتنا بلیغ، اتنا فصیح، اتنا سلیس کہ مزہ آ جائے.